شباب، الخوف اللي انا حاسه توا نجمش نوصفه. ربي معاك صاحبي. نحن لهي. ايوه. خويا احلى فريب في حيزه. الدنيا وديكور 3000 فرنك تقضي حوايج العيد وتراو. قلت ماكايفر باش ناخذها له هذيا ونجيبها له. dédicace ماكايفر. ما عنديش فلوس هاني نمشيو. اوه يا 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 قدم واحد. اوه شدها شدها. صح صح الجول صح. هاو يوسف بيلانتي صاحبي لازم هاكا الجول. هذه بغش. اوه محاولة طيبة محاولة طيبة. والله العظيم تقول عليه CG. Oh shit. Here we go again. سريع. معناتها هو جول بالبسكليت باش يشد. والله طلعت صحيحة الحكاية. ماركيت. ماركيت. سيدي على السلامة، مرحبا بكم في فيديو جديد. رجعنا بعد pause صغيرة خديناها، كنا لازمنا كي نرتحوا ونتنفسوا شوية، اما رجعنا بقوة زاد. خويا فما تهاطل الأمطار، واحنا حتى كان جت الأمطار باش نترينيو، اش قال يوسف؟ هاي ساعة باش نترينيو. باش نترينيو اليوم باش نطلعوا لسطح بنبي. على فكرة احنا ديما نهبطوا فيهم على الانستغرام الصفحات هذوما، عمرنا مشينا فلوجينا فيهم، اليوم باش نطلعوا نفلوجيو فيهم. فما تجهيزة جديدة صارت plutôt ولات accessible، اليوم باش نحاولوا ننقزوها. كاو هاكا وعدكم ولاد قال لكم باش ننقزوها. ان شاء الله ان شاء الله، لما حالة مطر تصب ان شاء الله. اسمعني تو الناس في الكومنتات يقولوا لنا يشبه لي انا ولا يشبه لي يوسف. لي انا راهو اللي بعثتها له. معناها مشيت فيه هو. لا لا صح، تو الناس في الكومنتات يقولون والانسان. Look at this dude. والله شبه له. ولا شبه له. لا قول لي شكون يشبه. I represent زهروني زمرة زنديني new bitch motherfucker. ذوق life للعنكوش منو لي الحكاية بدات، ملي من المكتب بنقطع باش نسرق مجازانات. بابا نهار احد ما فات يهزني للبارتيات، وانا مغروم بالبوسعادة ومغيبهم بليونات. كي خذيت ال sixième ما شديتش بالسكلات. ايه سيدي ابن ابي ايش قاعد تعاود لهنا. حاجة جديدة اللي صارت في ابن ابي اللي حلت لنا البيبان هو انه ولا فما رمل، ولا فما رمل اللوطة صاحبي. اوه لحظة لحظة، هو صاحبي الرمل، هو صاحبي الرمل هنا. اوه نحبوا ننقزوا من غادي للرمل هذا. اما صاحبي طلعت وقحة من هنا، وقحة على الاخر طلعت من هنا. اوه يا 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 مهبولة. اوه فكرة بالليل كليف كليف كليف. هاي شنو ناخذوا ساعة. اوبا بر بر الدنيا كتحل معانا صاحبي. والله الحمد لله. طرف رمل زاد. عندك طرف رمل في عينك. والله. اي صاحبي. خش وقته التليفون. الو. يا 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 شو هي من هنا وشو المنظر؟ ايش خلي من غادي؟ طرمشي وتقوى صح. ما تكنسش هذايا. وي هاو دشنا حرقوس. Workshop الحرقوس. قدام تو. اول مرة يسخن في carrière. انصح العباد باش تسخن قبل ما ترينا حرقوس. ننصحكم سخنوا قبل ما تريني. ما تكونوش كيفو، جربوها هو. جربوها نتاع entraînement. ستشا هذه. ستشا منا. نحب نلقزها تلقيزها عادية، ساعة نبدا نحس بال برا مامي. سخن السخن. شنو هي امور ها؟ عالية. شد شد شد. ولا easy ولا easy. والله فرق تكنيك. حطيتها اكثر من اللازم انا، برغم عطيت شوي. او كسوحه. بعيدة. فما تتحط يما وهقه ولا دري كيفاه. باهي باهي جبده برجولي. برا ترخى نجرب منها. فرش. اي بابا اي اي بابا. من نطلع. اوه يا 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 رحلة خوفة صح. اوه يا يا اوه يا يا جابها مرتاح. موجودة راهو ال distance. صح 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 صح. صحيح تعمل جو كي تنقز زعما باش تطلع 10000 مرة، عرفت؟ هذايا بالرسمي كان نخدموها نجمو من فوق نطيشو فصيل، ريتها من الحرف هذايا. هذاك عليه انا déjà جبت مريول bro. شد شد. اوه standing تخوف صح. bro انا جاني جبت روحي خنفرش. والله سلعه والله سلعه والله سلعه، ما هبطش في الرمل، في اول الرمل. يا يا حسيت بال impact. يا يا حسيت. يا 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 والله قسما بالله وحش، قسما بالله. راكم سقيه. شوية قدمي قاعد نحس بيه صاحبي. هبطوا ترى السوابع على الرمل، اما قدمي هبط الفضاء. جرب dive كونغ bro. توا اوه يا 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 عندك عندك عندك. تخوف. تعرف شنو هي في مخي؟ مخي باش نخاف منه باش نحط ساقية على السوق. لا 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 لا. يا عاد يوسف. طيب بابا طاب. طيب شوي. خايف صاحبي والله. واه يا صاحبي. وي كل فيشكه. اوه يو يو هاكي crazy صح. طلعت street workout. يا يا muscle up هذايا صح. هاي تفرج. اش قالك بابا؟ يا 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 مشروع تونس هذه. مش مشروع هذه. يا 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 يا. اي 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 شبينا باش نشدوها. اي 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 رسمي الادرينالين يا صاحبي تو ضرب. down. يا صاحبي برجولية مهبولة ادرينالين. بالله قعد كيك خلينا نصور من فوق تفرج المشهد. دي cliff jump والله العظيم cliff jump تفرج ما صغرها. نقز نعرف روحي نجيبها والله. كان نجمو نجيبو شوية رمل ونقربوه للشراء هذه. اختلف عليك معناها انا نرى انه كان نضمنوها ونزيد نقربوا شوية الواحد خير. تفرجوا الشباب شو ما صغرها الوحدة تظهر. والله هيا بدينا نبرد وراء الاولاد. هيا واحد نقزها صاحبي. خلينا نقزها انت صاحبي. نقزها انت شبيك. امشي يا واحد امشي نقز صاحبي. امشي واحد امشي صاحبي امشي. تبنا نموت وما موت انت قبلت نموت حتى انا صاحبي. يا معلم شنيا ذي؟ اسمعني بالله حيروا الرمل من هنا الشيرة هذه. برا حرقوس حاضر روحك. هاي زبيب. شباب الخوف اللي انا حاسه توا ما نجمش نوصفه. وين صاحبي وعد ربي معاك صاحبي. نحن لهي ان شاء الله. هاي هاي اوي اوي ملا angle صاحبي. ربي تستر. هاي وحش عندك. هاي واحد اثنين ثلاثة. اقسم بالله صاحبي تقول ذا اقسم بالله. رحلة ايش يا صاحبي نعملوا تصوير. تفرج تفرج. صحة بابا صحة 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 والله وحش والله وحش. يا اللطف يا صاحبي اللطف. توا نتصور قاعد نرعش من الادرينالين. يا ما فيهاش برشا impact بالرسمي. المرة هذه حسيت قبليك كي نقزوا معناها ما نحسوش جنب. المرة هذه حسيت شوية، عرفت عبارة ما نعرفش عبارة باش ننقز من هنا هكا على القاعة. تحكي بجدك؟ والله اكثر فيك ما حسيتش حاجة، معناها tolérable على الاخر، ماهيش حاجة وجعتني. فهمتك. قعدت برشا بجوليه في الهواء، قعدت برشا في الهواء صح. والله الحمد لله حي مازلت والله. لا اختلف عليك ça va والله وحش. ما كنتش منقزينها صار. شتي صاحبي تشوف كل ما جاش شتي. شتي ماهوش عليا والله قسما بالله يا واد كل ما جاش شتي رانا نقزنا صاحبي. ما تحلفش بربي. اسكت اسكت. ليه اسمع كيف الانسان تنقزها انتحارية في الاخر بالكل تحط له j'aime لا subscribe. ريتشي كيفاش مات الانسان على خاطرك وعلى مياو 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 مياو. باهي شباب c'est bon المطر تصب بغزاره راكم تراو. انا كان مش من المطر كنت ننقز تو والله غلط. كان باش ينقز كان مش من المطر. هو راهو ماهوش يكذب راه نعرفوا راه. حتى انت زاد كنت تنقز. انا ليه خاطر انا كنت باش ننقز بعده. يلا غالب نرجعوا لها. اكتبوا لنا commentaire كان تحبوا نرجعوا لها في نهار ما يكونش فيه مطر معناها. نجيبوا حسين نجيبوا حسين والله حسين dédicace حسين هذا يعملها بال front. حسين صاحبنا ذا يشوفوا شوية رمل يتحاول. حاسيلو شباب نخليوكم اعملوا j'aime subscribe commentaire فازيت هذوكم وكاو نتقابلوا ان شاء الله في المناسبة الجاية. مايكل جوردن peace bye bye. وبا اي اي.